یارا شاهیددیر. ننه، ای توتان قمچیلرین آلدا علی‌نین اتگین، من ده سن خطی‌دییم، شاه ولا شاهیددیر ننه. سن فدای علی اولدون، اولارام من ده فدا. هر نفسدن دئمیشم، روحی فدا شاهیددیر. ننه، سن علی سسله آنا، من ده دئییم یا زهرا. آللاهیم باشیمین اوسته بو عالم شاهیددیر. آی محرم آماده اولانلار، باخدی، باخدی، دئدی: «ننه، قولووا قمچی وورانلار کسیب قوللاریمی، آی ننه.» جان! به، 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 به. ائوین آباد، ائوین آباد. دوشموشم مشکله، سینه‌مده نه وار شاهیددیر. آی ننه، بودور دردیم، آغامین دای توتا بیلمم اتگین. باخاندا گؤردو، یا ابوالفضل ائله یانا-یانا. «عباس، نییه آغلاییرسان؟» دئدی: «ننه، بودور دردیم. بودور دردیم، آغامین دای توتا بیلمم اتگین.» جگریمدن اولوب اللر کی جدا شاهیددیر. منی عفو ائت آنا، ائتدیم اؤزومو سنله قیاس. مین چومم بیر سن اولانماز، عرفا شاهیددیر. اهل شعر، اهل سؤز. سن هارا، من هارا، ننه جان. سن اوجده، من موجودیم. ذره چاتماز گونه، زهره ایله سوغا شاهیددیر. ایکی-اوچ دنه قالدی سؤزومدن ها. ولی بو وجه تشابه اؤزو بیر نیسگیلدیر. قوی دئسینلر، ننه نه چکدی، بالا شاهیددیر. ها، بونا باخ. ننه، فدکون گئتدی سنین، مشکیمه اوخ دیدی منیم. یا الله، ها. فدکون گئتدی سنین، ننه، مشکیمه اوخ دیدی منیم. او حدیثه بو حدیثیندیر رسا شاهیددیر. ننه، تنگ نخلستانا باخ، کوچه‌ی تنگی یادا سال. جان قوشوم اوردا گزیر، باد صبا شاهیددیر. بو ایکی خطه با التماس دعا، مرضیم وار، گرفتارسم، دردیم وار، دئیه نظره. دئدی: «ننه، سنه بیر سیل دییبدی، ننه، منه بیر آهن عمود، آی ننه.» آی باش یارانلار، ننه، سنه بیر سیل دییبدی، منه بیر آهن عمود. قانلی میداندا غریبم، غربا شاهیددیر. دئدی، دئدی سؤزلریم، باخ. ننه، سنین اول کوچه‌ده توتدو قولو اوغلون حسن. الله، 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 الله. سنین اول کوچه‌ده توتدو قولو اوغلون حسن. گؤلوم عبدالله ایستی، بو بکا شاهیددیر ننه. دئدی: «ننه، کوچه‌ده سنه سیلی دیندن، اوغلون امام حسن مجتبی کناریندا ایدیم.» اوخودوم باخ ایکی خطه خاطر. ننه یاپیشدی سنین الیندن، گؤلوم عبدالله ایزدی، گؤلوم عبدالله ایزدی، بو بوکا شاهددیر. بیردن دئدی: «یوخ آنا، یوخ آنا، ایسته‌مه‌یم، یوخ آنا، ایسته‌مه‌یم. داها دئمه اوغلوم گله چون آغامین اوغلو اؤلوب.» قانلی عبا شاهددی ننه. آه به! آغامین اوغلو اؤلوب، قانلی عبا شاهددی. دئدی: «اوغول ابوالفضل، ایندی کی گلمه‌یسن ننه‌ن زهرانین آغوشونا، چاغیر اوغلو اؤلن حسینیم گلسین.» گلدی قارداش بالینینن. به یاد تمام اؤلن قارداشلاریمیز کی اسیر خاک اولوبدولار. یئتیشدی ابوالفضل بالینینه. قورتاردیم، ابن آباد، اَیلشدیم یئره. یئتیشدی قارداش بالینینه. بئله یالواردی: «ابوالفضل، دور آیاغا. دور آیاغا، بالالاریم خیمه‌ده یولووو گؤزله‌ییر.» بونا دا قیمت وئر، بونو دا مندن توتسون، اَیلشدیم یئره ان‌شاءالله. دور آیاغا، ای علمداریم، قالمیشام تنها. دور آیاغا، ای علمداریم، قالمیشام تنها. گؤزلریمده، ای سپهداریم، تار اولوب دونیا. ابوالفضل، تشنه قیزلاریم سنی گؤزلر، منتظر قویما او قیزلاری، دور گئدک قارداش. قهرمان قارداش، منی دیندیر، قالمیشام ایندی بو صحرادا بی‌کؤمک قارداش. آرخام ائلیم ابوالفضل، یاندی دیلیم ابوالفضل، سیندی بئلیم. آرخام ائلیم ابوالفضل، آرخام ائلیم. یاندی دیلیم. سیندی بئلیم، سیندی بئلیم. مشکوه قارداش، ووروبلار اوخ فرقه‌ی کافر. قان ایله دولموش وفاداریم بو قارا گؤزلر. باشیوا قویان ووروب نوفل، قان بند اولمور. نئدیم قارداش، قالدیم آواره. قوللارین تندن سالیب دوشمن، اوخ دَییب بی‌حد، سو مشکوندن ائیله‌ییب پاره. آرخام ائلیم ابوالفضل، یاندی دیلیم ابوالفضل، سیندی بئلیم. آرام وئر زهرا، یورولما، به نیت شفای مریضلر. آرخام ائله ابوالفضل، یاندی دیلیم. سیندی بئلیم، سیندی بئلیم. حاجی، ادامه بده، تایم بیاد دیگه. ادامه بده دیگه. نه، آخه نمی‌شه.